ليش غايبة البارحة؟ أستاذ والله بدلت، أقول بدلت ولبست حذاي والجوارب وتريقت ورحت على المدرسة، وصدري قام يدق، وأمي قالت لها: يما أما صدري قام يدق ورح أروح على المدرسة. وقالت: والله ما توصلين المدرسة. قلت لها: يا يما خلي أروح. أستاذ هاتف، والله يا فاطمة تفطر وباكر عندنا املاء، وقالت: والله ما توصلين حتى إذا عندك املاء. ايه. كافي. مو ذاك اليوم انت قبل يومين كنتي ما جايه، ليش؟ البارح اريد، البارح ليش ما جيتي؟ مو قلتي بعد ما قيل وقلت التوبة قدام الطلاب؟ ليش؟ ليش؟ أستاذ، ما أكسر كلام أمي. اي والله يا أستاذ، مو حرام علي؟ بلى. أستاذ، والله ما أكسر كلام أمي، حرام علي ويوديني للنار. وانا مو قلتي لي بعد همين ما اكسر كلامك وما قيل؟ ايه. اي عاد هذا سربح، والله يا أستاذ بعد ما طيب، لو أتقرأ إيمان ما طيب. شلون؟ أستاذ، والله بعد ما طيب، لو تقرأ إيمان ما طيب، حتى إذا باردة ما أطيب، حتى إذا أبوي يقول لي طيبي أقول له: يا يبا ما أطيب. ومن اللي يقول لك لا تجين؟ ابوك لو امك؟ نوبات لمن برد وتمطر ماكو امتحانات، ابوي يقول لي طيبي. وبالليل ليش ما تقرن عجل؟ استاذ، والله كل يومية ما انام بس اقرا. ما تنامين؟ اي والله يا استاذ. من يقريك؟ انا وحسناء. ابوك ما يقريك؟ لا. إيه، قلت له شلون هاي من قلت له ما اروح ورايح ويا.